دونوں شیر، ایک ہی۔ ہچ مگوش، اسکول ءَ گونڈیں چک وانگ ءَ، میرے رویں چارنے۔ لڑتے رہے، لڑتے لڑتے ہو گئی گم، ایک کی چونچ، ایک کی دم۔ تب یہ سمجھ میں آئی بات، لڑنے میں ہے مات ہی مات۔ ایک تھا تیتر، ایک بٹیر، لڑنے میں تھے دونوں شیر۔ چکاں، نی من شمئے دیما یک کسہ ئے کاراں، منی کسہ ءَ دلگوش بکنے۔ شریں روچے روزگارے ملک ءَ استا یک بادشاہے۔ آئی ءَ استا یک بانکیں زالے۔ آیاں کدایا دو مردیں چک داتگ ءَ، بلے آیانی واہگ ہمیش ءَ کہ کدا مارا جنکیں چکے ہم بداں۔ یک شپے ترندیں ہور ءُ توپانے اتک۔ یک کسانیں جنکوئی ءَ آیانی ماڑی ءِ دروازگ ٹک ات۔ دروازگ ءَ پچ کن، دروازگ ءَ پچ کن۔ جنکو ءَ چی گو؟ دروازگ ءَ پچ کن، دروازگ ءَ پچ کن۔ شریں مٹو، تو بہ لوٹے کہ من بہ واناں؟ شریں، نی من تئی باجیاں۔ تو بگوش منی نام مٹو۔ مٹو۔ مٹو، منی نام مٹو، منی نام مٹو۔ شاباش۔ منی نام مٹو۔ منی نام مٹو۔ میتگا کپتا دزے، اے دزا منی بیلائی پسے برتا۔ شما ہیالداری بکنے، اے دز مارا گرگی انت۔ شریں، نی من روگایاں۔ خدا حافظ۔ شریں کودا، تو مارا حال داتا، دز مارا گرگی انت۔ تو انچو دیر کتا پرچا؟ ابا، من مٹو ءَ را ہبر سوج دیگ ءَ بیتگاں۔ راست، تو وتی روزگار پرچا برتا؟ اما تو ادا چا؟ منی نام مٹو۔ منی نام مٹو۔ اڑے واہ۔ مٹو۔ ہاں، میں مٹو ہے۔ ابا، من مرچی سک باز ونتا۔ ابا، نی من وتی نام ءِ لکگ بھی زاناں۔ شاباش، شاباش، بوان، منی نام ءَ روشن کن۔ ابا، من بھی اسکول ءَ رواں۔ اناں وانس، تو ہمے لوگ ءَ کاراں شریں۔ ابا، بلے ماناز بھی وانیں۔ پہ جنکی چک ءِ واسطہ وانگ ضروری نہ انت۔ ابا، من بل من رواں گوں۔ اے عمر ءَ ترا کنور ءُ کار سکگی آں، تو رو اسکول ءَ۔ منی درستیں دزگوار وانگ ءَ، من بھی واناں۔ بس، بس، اے برو آپا بیار۔ بے عقلی مات پتا۔ اے حیوان مئے پیمیں انسان ءَ بے عقل گوشگا ایں۔ ماناز، تو بھی منی ہمراہی ءَ اسکول ءَ بیا نا۔ برو اللہ میار۔ ایک دونی دو، دو دونی چار، تین دونی چھ۔ ایک دونی؟ دو۔ دو دونی؟ چار۔ تین دونی؟ چھ۔ مٹھو برو لوگا، ترا پشی وا۔ کئے؟ اے پشی، اے پشی منی سنگت ہے۔ مٹھو برو، من نی چپراسی ءَ توار کناں ترا گری۔ اکبر اے مٹھو ءَ بگر۔ بارے روے۔ بگوش مٹھو، باریں تو چے سکتہ اسکول ءَ؟ ایک دونی دو، دو دونی چار، تین دونی چھ۔ باریں مٹھو، نی من وانانے۔ ایک دونی دو۔ دو دونی چار۔ چار۔ تین دونی چھ۔ ایک دونی دو، دو دونی چار، تین دونی چھ۔ مٹھو، نی من زانگانے۔ ایک دونی دو، دو دونی چار، تین دونی چھ۔ او، نی من زانگانے۔ تین دونی چھ۔ چھ۔ بسم اللہ، کشنیں موسم بھی شاپ ایں۔ اشکمو شکو شکو، برو منی جان۔ بچہ چار دست چار پا بچہ کس ترا مگندی۔ ککڑ بھی برابر ایں، جنک دیم بھی آنگوریں۔ برو منی دوزی، شما اڑے ککڑ پاش کنے، کمبا شما منا گرائنے۔ برو منی توچے۔ من پدا حساب کنانے، تین دونی۔ الے یک مرگے گار بیت، کجا شو؟ دوزا ککڑ برتا مانا۔ الے ابا دزا ککڑ بو، الے ابا دزا ککڑ بو۔ او مانا، ترا چون کہ کوکارائے؟ ابا دزا ککڑ بو۔ دزے بگرے، دزے بگرے کہ دزے میں ککڑ بو۔ او بی بی منی یارو، مچی منی جلوشا کشاں، بی تچ بچا۔ ایک دو جہانی بوشت من تی کاراں کناں۔ پیش داشی گوں ای منی شرا قلم کن، برو تی تچک۔ دزے بگرے، میں مرگا برگے۔ اے بڈی، ہبرا اشکن، سبزیانی پیسہ بگرے، اڑے دزا دز شو، یا نچکو بگرے دزا۔ ہمدا اشکنگا تر سنگارا مزنیں پلاٹے رستا وا۔ اے چیے شوری؟ اے منی یالا دوزی، ہڑے بگرے دوزا، بگرے دوزا، بجا دوز مروتے۔ یالا ہمے دوزیں کہ ایشا منی بیلائی پسے دوزت۔ بچکا بگرے، بچکا بگرے، یا دوزا ککڑ بو، بگرتے بچکا، یا بگرتے دوزا ککڑ بو۔ مرچی من یڑ مو گرگ بشو من وہ توشیں تو۔ ہاں، نی کجا روئے؟ نی من ترا گتا، نی تو نہ سنے۔ شاباش انت ترا مانا، دوست و گرائیں۔ دزارا تو مرگ دزی ءَ دیتا؟ انا ابا، من نیتا۔ گڑا تو چون زانتا؟ من پاڑے وانگا بیتگاں۔ تو اے ساعت ءَ چے کنگا بیتگے؟ ما ککڑا حساب کنگا بیتگاں۔ تو باز شر کنگا ئے کہ وتی چوکا اسکول ءَ راہ دئیگا ئے۔ جیو، جیو۔ دروگ بندی عثمان، حرامیں کہ وتی جنک ءَ وانینگا ئے۔ وانینتہ بگو من وتی جنک۔ منی مات ءَ من ءَ اسکول ءَ وانینتا، منی جنکیں چک مزن بی، من بی ایشی ءَ اسکول ءَ وانیناں۔ منی جنک ءَ پنچ جماعت ونتا، کاگد وانگ ءَ ہوشیار انت۔ میتگ ءِ جنک و بچکاں اسکول ءَ راہ بدیتاں و لازم بہ وانینتے۔ منی چک، ماناس، باندا تو ہوں برو اسکول ءَ۔ او ابا۔ او ہو، برو۔ او، شریں، تو وانئے پدا منا بھی وانگ سوج بدے۔ او اماں، پدا تو منا ورگ ءِ گرادگ سوج بدے۔ او شریں، برات و گوار بیں اسکول ءَ رویں وانیں۔ اے ماناس، شریں ترا کیا پاڑا سوج داتا؟ اماں، منا مٹو ءَ سوج داتا۔ مٹو، ترا شاباش۔ منی نام مٹو۔